ڪاڏي ادا؟ ادا هي وڃون پيا ميلي تي. ها. هي پٽ آ منهنجو سڙائي تيز گاڏيء ۾ پيٽرول کپي آ چوانس ٿو ته هلون اهو گاڏي تون ڪاهي هل اونڌي ڪري ڪاهي هل ڇڪي هل چئي ٿو نه بابا مونکي سي ٿو ٿئي. سي ٿو ٿئي پي ڪي ذڪر آ يار وڏي ڳالهه آ پيٽرول کپي پي ڪي ذڪر آهي نوجوان ڇوڪرو هي. هي هيترا ٺوٺ جيڏا شهپر ٿي ويا اٿس ڏاڙهي ڏسوس مون سان گڏ بيهاريندو مون کان وڏو لڳندو پر نڀاڳو منهنجو پٽ آ. گاڏي بابا تون ڪرائي يار. نه بابا ڪرائي. پي کي نه ڪرائي پي کي تڪليف نه ڏي پي پوڙهو ڏس پوڙهو آ غريب گهنج پئجي آ منهن ۾ وڪري نه ڪر. اهڙن نڀاڳن پٽن جي ڪري ته اسان اهڙن اهڙي حالت ٿي وئي آ اسان سان. ڏس پي کي گهنج پئجي آ انج نه ڪر. ڪاهي هل بابا ڪاهي هل تون. هاڻ توهان چئو ڀلا هن کي. بابا استاد ڪاهي پي کي ڏس گهنج پئجي آ منهن ڏس گهنج پئجي آ. سيء ۾ حالت ڏس منهنجي. اکيون ڦري ويون. اکيون سايون ٿي ويون ائين ٿو لڳي. گاڏي ڪاهي بابا ڪاهي. وري تون ڪيئن وري پٽ جي ڪرائيندي يار وڏي ڳالهه ڪري نه نه بيهه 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 ڪاڏي استاد بيهه وري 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 پٽ کي وري ڌڪ گاڏي تي بيٺي ٿي اسان ائين پنڌ ٿا وڃون.